السلام علیکم دوستو، جیویں کہ میں تہاکوں پہلے ݙسایا کہ اساں اڄ ہک معروف سماجی تے کاروباری شخصیت نال ونڄ کے تہاݙی ملاقات کرویندے ہیں۔ اڄ دی کاروباری شخصیت جیڑھی ساݙے نال موجود ہن، تساں ݙیکھ کے پہچان ڳئے ہوسو، کہیں تعارف دے محتاج کائنی، سردار محبوب خان لنگاہ صاحب۔ تے انہیں کولوں پچھدے ہیں انہیں دی کیا جرنی ہے، کݙاں کولوں انہیں اپݨا کاروبار شروع کیتے، کیا بیک گراؤنڈ ہے، کتھوں دا انہاں دا تعلق ہے، اور سعودی عرب آ کے انہیں کݙاں کولوں کم اپݨا شروع کیتا، کیا کم کاروبار کریندن تے اڄ انہیں کوں کیا کامیابی انہیں دے ہتھ اچ ہے۔ تے ایں بارے کافی کجھ، کافی سوالات کوشش کریسوں انہیں کولوں پچھسوں، تہاݙے تک پچھیسوں۔ تساں ظاہر ہے انٹرسٹڈ ہوسو کہ زیادہ کولوں زیادہ سوال اساں محبوب صاحب کولوں کروں اور انہاں دے جوابات تہاݙے تک پہنچݨ دی، انشاءاللہ پہنچاوݨ دی کوشش کریسوں۔ السلام علیکم سر۔ سر، سب توں پہلے تاں تہاݙا بہت بہت شکریہ، تساں ٹائم ݙتے۔ پہلا میرا سوال اے ہے کہ تہاݙا سردار محبوب خان لنگاہ صاحب دا کتھوں تعلق ہے؟ ساݙا سر ڈی جی خان شہر دا تعلق ہے، رہݨ والے اساں ڈی جی خان شہر، 18 بلاک۔ تہاݙا بیک گراؤنڈ، یعنی تہاݙے والد صاحب کیا کم کریندن اور کتنے بھرا بھیݨ؟ جی، اساں الحمدللہ 10 بھائی ہیں۔ سئیں الحمدللہ، تقریباً 11 میرے سسٹر۔ ماشاءاللہ۔ تہاݙے والد صاحب دا ملٹیپل شادیاں، یعنی ہک کولوں زیادہ؟ ݙو شادیاں۔ ماشاءاللہ۔ تہاݙے والد صاحب حیات ہن؟ جی الحمدللہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اچھا، اے تساں سعودی عرب کݙاں آئے ہو؟ اساں سر تقریباً اے 2003 وچ۔ 2003، یعنی تقریباً 20 سال دی جرنی، 20 سال دا سفر ہے۔ سب توں پہلے جݙاں تساں آئے وے اتھاں 2003 وچ، اتھاں کیا کم شروع کیتا؟ اساں سر پہلے اتھاں جس ٹائم آئے ہاسے، اساں ٻہوں غریب گھر دے بندے ہاسے۔ تے اتھاں اساں آئے ہیں تے اساں پہلے پہلے کم کردے سے ٹھیکیدار کوں، ساݙے اکرم بھائی پنجابی، اساں انہاں کولوں اتھاں بنے دا کم سکھیا۔ تے ساݙے پاکستان سرائیکی دے وچ جیڑھا نا مستری دا کم، مزدوری کرݨا۔ اے ساݙا کم تھا شروعات الحمدللہ تھئی۔ اے کم جیڑھا تساں ہݨ کریندے وے، ایکوں کیا آہدن؟ جی، ایکوں سئیں اساں تقریباً میرے خیال 2005 دے وچ ولا اساں سکریپ دا اتھاں کم سکھیا، انگلش وچ سکریپ۔ جی۔ اتھاں اردو، انگلش، عربی دے وچ کھڑدا آہدن۔ صحیح۔ ساݙے پاکستانی ایندے وچ حدید دا کاروبار آہدن، لوہے دا۔ کباڑ دا۔ کباڑ دا، کباڑ دا، جی۔ صحیح۔ اچھا، اے جیڑھا تساں اے کم شروع کیتا، جیویں کہ ساݙے ذہن وچ ہوندا ہے یار، اے کباڑی آ، یعنی اے کباڑ دا چھوٹا جیہاں، ہک عام جیہاں کچرے دا کم ہے۔ جی۔ تساں پہلے سوچے کہ میں اے کم اگر شروع کراں تاں ایندے وچ کامیابی ہے، یا تساں آکھیا بس کم شروع کرݨا پیا، کامیابی اللہ ݙیسی؟ اے سی جس ٹائم پہلے اتھاں مشرف جلا وطن کیتا نواز شریف کوں نا، جی۔ اتھاں پہلے ہی کاروبار دی کوئی اہمیت کا نہیں، کشا کا نہیں۔ اے ہوں ٹائم پچھے 2001 دے وچ، 2000 دے وچ اتھاں پچھے جیڑھا نا، اے فیکٹری کھولی نواز شریف نے۔ تے ایویں اساں سݨدے ہاسے دوستیں کہ اتھاں ہی ساݙے اپݨے علاقے دے ݙو چار بندے ہن۔ تے او اتھاں ہی اپݨا، اتھاں ہی او سکریپ دا کم کریندے ہن، اوس دی۔ تے ول اتھاں ہی آندے ہن ساݙی جاہ دے اتے، ساݙے نال ڳالھ ساݙی کریندے ہن اپݨے علاقے دے۔ او آہدے چھوڑو اے مزدوری کوں، 50، 60 روپے مزدوری ہے۔ تے تساں ہݨ ایݙے آؤ، اے وی فیلڈ ہے۔ ایݙے کاروبار اچھا ہے، اے اپݨا گاجا تے اپݨا کاروبار۔ الحمدللہ، انہیں ساݙے مشورے تے، جنہیں مشورے تے اللہ سبحانہ مالک کاروبار کر سکا۔ تے اتھاؤں کوں اساں اپݨی الحمدللہ کاروبار آغاز کیتے، شروع کیتے۔ ماشاءاللہ۔ تے اساں 2005-6 کولوں تساں کم شروع کیتے، ہݨ 2024، یعنی تقریباً 18 سال تھی ڳئے تہاکوں کم کریندے ہوئے۔ ایندے تہاکوں کیا کامیابی ملی ہے؟ اڄ تہاݙا کتنی کم ہے؟ ہک ہوش ہے، ݙو ہن، ترے ہن، کتنی یارڈ ہے؟ الحمدللہ، پہلے اساں گݙی دے اتے کم کریندے سے کباڑ دا۔ جی۔ شوشہ شوشہ بݨوائے اتھاں، جیویں ورکے پورے کفیل دے ناں دے۔ ول گاڑی دے اتے کم شم کریندے سے، پچھے جیڑھا نا اساں اے 2008 دے وچ میں اپݨا الحمدللہ ولا اتھاں بزنس شروع کیتا۔ پہلے یعنی کہ چھوٹا بزنس ہے، ول اساں دھکے کھاوݨ تے، رلݨ پھرݨ تے اپݨا بھی بزنس شروع کیتا۔ پہلے پہلے جا آئی اساں کیتے کرایہ ݙتا الحمدللہ۔ میرے کفیل بہت اچھے ہیں۔ اتھاں سعودی عرب دے وچ جیڑھا کفیل اچھا ہے، تے او بندہ کامیاب ہے۔ بالکل۔ تے انہیں ساݙے نال ٻہوں بڑا تعاون کیتا۔ تے مشکلات ایہا ہے، اساں اپݨا اتھائیں غریب گھر دے بندے ہاسے، ساݙی ایݙی مالی حالت کوئی نہ ہئی۔ اتھائیں اپݨی مزدوری کر کے، کجھ دوستاں نال تعاون شروع کر کے، تے تھوڑا پیسے نال شروع کاروبار کیتا۔ ماشاءاللہ۔ اچھا، اے بزنس تہاݙا جیڑھا اتھاں جیڑھا ہݨ تساں کریندے پئے وے، اے ہکو ہوش ہے یا ایندے کول الگ ٻیا وی ہے؟ جی، اے میݙا تقریباً 2020 تے 21 تئیں ایہو ہک ہوش رہ ڳئے۔ تے اوندے بعد ولا 21 دے بعد پچھے میں الحمدللہ ٻیا ہوش اساں اوندے 5000 میٹر دا اوندے گرینیاں دے وچ ہوش بݨائے تے اتھاں وی ساݙا الحمدللہ بہت اچھا کاروبار ہے۔ پاکستان ہک کاروبار شروع کیتے وے یا فی الحال سارا فوکس اتھیں ہے؟ جی، ساݙا اوویں اپݨا کھیتی باڑی دا کاروبار تے ہے پیا، اپݨا رقبے شربے ہے وہ، تے بابے ساݙے دا کپڑے دا دکان ہے، اتھاں اندر دی وی ہے پیا الحمدللہ۔ تے اتھاں اے ایجنسی میجنسی ہن جیڑھے ودیشی دے لڳدے ہن، اے ٹکٹاں شکٹاں۔ اے اتھاں خاص ہے جیڑھا کاروبار کرݨ والا، بزنس صحیح ہے اتھاں زیادہ۔ اچھا، ہݨ آندے ہیں تہاݙا زندگی دا، اے تے ہک تہاݙی ذاتی زندگی ہے کاروباری۔ ہݨ آندے ہیں سوشل لائف دے اتے۔ تساں ماشاءاللہ تہاکوں اساں خاص طور دے اتے سوشل میڈیا تے ݙیہدے ہیں، اچھے کم کریندے وے، غریبیں دی ہمدردی کریندے وے، اور خاص طور تے پاکستان تساں ڳئے ودے رہ ڳئے، لوگیں دی صلح کرویندے وے، جیڑھا سب کولوں اچھا کم ہے۔ تے ایں بارے تھوڑا میں تہاݙے کول پچھدے ہیں۔ سب توں پہلے میکوں اے ݙساؤ کہ تساں کیڑھا کم کیتے جیڑھا سوشل کم ہے، کہیں لوگیں دی بھلائی واسطے؟ سب توں پہلا پہلا کم کیڑھا؟ پہلا کم اے سی، ساݙا جیڑھا سابقہ علاقہ ہے نا، پہلے ساݙا جیڑھا گاؤں ہے، اساکوں اتھوں جیڑھا نا ساݙا تھوڑا جیہا مسئلہ ہے اپݨے ہمسائے نال، او ساݙا پاݨی نہ ونڄݨ ݙیندا، یعنی کہ جیویں گھر دا پاݨی شاݨی ہوندے، جی۔ اوندی وجہ توں پاݨی نہ ونڄݨ ݙیندا۔ تے تھوڑی بہت چک کلامی جو تھئی ہے، ول اساں، ساݙا بابا ٻہوں شریف آدمی ہے، انہیں آکھیا بھئی میں اتھوں اپݨا رقبہ گھر شھر ویچ کے میں شہر وچ ونڄاں، یعنی کہ میݙے بیٹے ایں شرارت وچ، جنجال وچ، ایندے وچ نہ آوے۔ اساں اتھیں غیر ملک ہاسے، اساں آکھیا ٹھیک ہے، جیویں تساں وݙے وے فیصلہ کرو۔ اوندے باوجود ساݙے ہوں ویلے اڄ توں تقریباً 12، 15 سال تھیندے پئے، ساݙے دماغ وچ ہئی بھئی اے کم ساݙا جیڑھا بابا ساݙا نہیں پیا کرݨا، اے ساݙے واسطے وی صحیح کائنی۔ تے اوندے باوجود اساں الحمدللہ سوشل میڈیا تے فیس بک توں میں ٻہوں الحمدللہ 15 توں 14 توں چلیندے ہیں۔ اے ٹک ٹاک ہݨ آئی ہے 3 سال تک۔ پہلے تھوڑا بہت ایویں یوز تے کریندے ہاسے ٹک ٹاک، ویڈیو شیڈیو اتنا اپلوڈ کائنا کریندے ہاسے۔ اوندے باوجود کافی سارے مسئلے مسائل ہن، تاں ساݙی سرائیکی کلچر دے ایندے اتھاں ڈی جی خان وچ جتنا ساݙے سردار پئن تھئے، اڄ تئیں انہیں ایں کم وچ ہتھ کائنی پاتا۔ اساں کوئی نواں کم ݙیکھوں جیڑھا بھئی چنڳا اچھا کم ہووے، ہر بندہ جیندے وچ واہ واہ کرے، بھئی اچھا کم کیتے سی، مر ونڄݨ دے بعد وی بندے صفت کرن، بالکل۔ بھئی اچھا کم کر کے ڳئے، کوئی یعنی کہ ایہو جیہا کم کرو۔ اتھوں ساݙے دماغ وچ آئے کوئی اتھیں مسئلے مسائل ہن بندے دے ٻہوں سارے، اساں کہ انشاءاللہ تعالیٰ کوشش کرنے ہیں۔ ول جیڑھے پہلے پہلے اساں ہک ݙو ایہو کروائے تے صلح کروائی سے یا ایہو کروائی سے نا، اساں انہیں کوں جیبوں اپݨی جو خرچ کر کے اساں اپݨی جیب وچوں انہیں کوں ݙے کے اساں کہ ٻہہ کے مسئلہ حل تھی ونڄے۔ اللہ الحمدللہ اساں پہلے پہلے چھوٹے چھوٹے جیڑھے کیس ہن انہیں دے مسئلے حل کروائے سے، انہیں وچ کامیاب وی تھی ڳئے۔ اللہ سئیں اوں بندے دا ہتھ پکڑیندے جیندے اتے اللہ سئیں دی رحمت ہوندی ہے۔ بالکل۔ تے پاک نبی دی رحمت ہوندی ہے تے جیندے کولوں اچھا فیصلہ تھیوے۔ ول ٻی دفعہ اساں اتھاں ٻئے دوست ہن لودھراں دے، او آپت وچ انہاں دا کم کاروبار ہے۔ سعودیہ وچ؟ سعودیہ دے وچ۔ او پچھے آپت وچ جیڑھے بھیوال نکلے ہوئے۔ انہاں تھوڑا مسئلہ مسائل ہی تھئی، میں ول اپݨی امی کوں فون کیتے بھی، میں کہ دعا کرو انشاءاللہ تعالیٰ اساں ایں مقصد تے کامیاب تھیوں۔ اے ساݙی خوشی دے آنسو ہن، یعنی کہ اساں خوشی تھئی ہے جیڑھی شے دی۔ اساں قرآن مجید دی زیارت کر کے ڳئے ہیں۔ اللہ سئیں اساکوں ایں قابل بݨائی تے اساکوں جیڑھا نا انشاءاللہ تعالیٰ ایں مقصد تے کامیاب کری۔ اساں اتھاں ڳئے ہیں، اساں حق اللہ ڳالھ کیتی انہاں دی، الحمدللہ فیصلہ کروائے سے، فیصلہ وی تھی ڳیا، سارا کجھ تھی ڳیا الحمدللہ۔ اڄ تھی انہاں دا جھڳا وی وسدا پئے سارا کجھ۔ ٻئے کوئی انہاں ساݙے کول ہک ݙو کیس we آئن، جنہیں دے بالکل گھریلو مسئلے وی ہن، او اساں سوشل میڈیا تے کائنی سے ݙسیا، اڄ تساں آ ڳئے وے، بھراواں دی طرفوں اساں ݙسیندے پئے۔ جیڑھا ساݙے ماویاں بھیݨیں آپت وچ روس رساویں کریندن، طلاق گھنݨ دی نوبت آ ڳئی۔ بالکل، اے گھر دا معاملہ، گھر دا پیچیدہ معاملہ ہے۔ جی، ٻہوں ٻہوں پیچیدہ معاملہ ہوندے۔ جیڑھا بندہ طلاق گھن کے ویندے نا سئیں، اوندے چھوٹے چھوٹے ٻچے ہوندے، او رل ویندے۔ بے شک۔ باقی تے بندے کھاندے پیندے رہ ویندے، او عورت وی پرنیج ویندی ہے، مرد وی پرنیج ویندے۔ جیڑھے چھوٹے ٻچے ہوندے نا یتیم، انہاں دا کوئی آسرا کائنی ہوندا۔ خاص کر کے ایں شے کوں تساں اہمیت ݙیسو، خیال کریسو، تے اے شے زیادہ تر یعنی طلاق دی نوبت نہ آوے۔ جیڑھے ساݙے بزرگ ہن، وݙے ہن، او ایں شے کوں سمیٹ ݙیندے۔ ول جیڑھے بندے اکثر ڈھکے پئن پاکستان دے وچ، جیل دے وچ، اساں ہک ݙو فیصلے کروائے سے۔ تے انہیں دا وی ساݙو فون ہے، بھائی جان، اساں ٻہوں تنگ آئے، ساݙی اگر جیبوں کشا لڳدی ہے، اساں اپݨے رقبے ویچݨ وی تیار ہیں۔ ساݙے جیڑھے بزرگ ٻیٹھن وݙے، ساݙے قبیلے دے سردار یا اے ہن، او ساݙے ایں کم وچ ہتھ نہیں پئے پیندے۔ اساں انہیں کوں welcome کیتے سے۔ الحمدللہ اساں ٻہوں سارے فیصلے کروائے سے، کامیاب تھئے ہیں۔ کئی فیصلے وچ ساکوں الحمدللہ شکست کائنی ملی۔ اللہ دا لکھ لکھ شکر ہے۔ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ عزت ذلت میݙے اللہ دے ہتھ وچ ہے۔ تے باقی سوشل میڈیا ٻہوں پیار کرے سانوں، دنیا اتنا پیار کریندی ہے، اساں انہاں دا شکریہ ادا نہیں کر سڳدے۔ بے شک۔ اچھا محبوب صاحب، تساں میکوں اے ݙساؤ کہ ہک تاں جیویں تساں ݙسیندے پئے ہو نا، ہک میں تہاݙی ویڈیو ݙٹھی ہے جیندے وچ تساں اعلان کریندے کھڑے ہوے کہ تہاݙی صلح ہے، تساں صلح کر گھنو، مگر میں اپݨی جیب وچوں تساں ݙونہیں کوں، تہاکوں وی ہک سعودی عرب دا ویزا ݙیساں، تہاکوں وی سعودی عرب دا ویزا۔ میکوں اے ڳالھ سب کولوں زیادہ اچھی لڳی، اوندی وجہ اے کہ اے کوئی ایہو جہی شے نہیں جیڑھی ولا ختم تھی ونڄے، یعنی کہ ہک تاں روزگار بݨدا پئے ہک ٻئے بندے دا وی۔ ݙوجھے بندے دا وی۔ بہرحال اللہ تعالیٰ ہی تہاکوں ایندا صلہ ݙیسی، اللہ تعالیٰ تہاکوں اجر ݙیسی۔ ہݨ آندے پئے اڳلی پاسوں کہ جیڑھا تساں کلچرل کم کریندے وے، خاص طور تے تساں اپݨی زبان نال محبت کریندے وے، اپݨے کلچر نال، سرائیکی کوں تساں اتھاں ٻہہ کے، پاکستان توں ٻاہر ٻہہ کے